چولستان ءَ کہ گرم علاقہ ءِ نیمگ ءَ کائیں تو آئی چراگاہ ادا تباہ بی۔ آنی ہم باروا گپ جا۔ جی۔ آ کہ از ہمے چیز ءَ محسوس کن کہ انقلاب خالق جال طبقہ ءِ، محنت واری کش طبقہ ءِ، جی۔ زحمت کش طبقہ ءِ، ایشی ءَ پیدا کنگ۔ جی۔ ایشی ءِ پیدا کنگ ءِ واسطہ آ کہ از مطالبہ کن کہ بھائی استاد محمد ءِ تا فلور ملانی ضرورت ہے، جیک محمد ءِ تا کارخانہانی ضرورت ہے، سبی ءِ تا برف کارخانہ و فلانی و اے درا چیز، فلور مل و رائس مل و اے چیزانی ضرورت ہے۔ ہمے وڑا چاغی ءِ علاوہ گپا جان، کوٹہ ءِ تا گپ جان، تاکہ اے دا زحمت کش طبقہ ءِ چے بہ بی، اے مئے تحریک ءِ کہ بنیاد کہ زحمت کش اصل قوت، اے چیز ایشانی دستا بہ بی۔ جی۔ اے کہ ایشی دیما بہ با۔ آ وتی یک اے وڑا۔ دومی آ زانگ ات کہ مئے کرا ہر چیز است۔ منا بلائے تاریخی ڈیھ گونے۔ منا 750 کلومیٹر ساحل گونے۔ جی۔ منا کہ دنیا ءِ تمام ذخائر مخائر است۔ جی۔ بلے یک چیز کمی ہے، تعلیم ہے۔ تعلیم۔ آ تعلیم کمی ہے واسطہ آئی ءَ کہ یک یونیورسٹی ءِ پلان ءَ کن۔ ہاں۔ آ یونیورسٹی ءَ یعنی انگلینڈ ءِ تہا ما ادا اودا چہ جست پرس کتگ۔ جی۔ تو ما چہ آدا یوسف علی خان چونیں مردمے ات کہ ہفت روچ کوٹہ ءَ دات، ہاں۔ پدا کوٹہ ءَ چہ ہفت روچ سبی، سبی ءَ چہ ہفت روچ جیکب آباد، ہاں۔ ہفت روچ سکھر، ہمے وڑا روگ ات لاہور، پدا کشمیر ءَ، پدا واپس ملتان، لاہور، ملتان، پدا شہداد کوٹ، پدا جیکب آباد، کوٹہ، اے وڑیں چیز۔ جی۔ آ رندا روگ ءَ سیاسی مردمانی کو، رائٹرانی کو، ملاقات کنگ و گند و نند۔ دانشورانی کو، بحث و مباحثہ اسٹوڈنٹانی کو۔ جی۔ تو ہمے وڑا کہ یوسف عزیز خان کے شروع ءَ کہ ہمے پاد اتکگ۔ جی۔ یوسف تحریک کے حوالہ کہ است، آئی ہمے مضمون فریاد بلوچستان کہ چاپ بوتگ۔ ہمیشی شنگ کنگ ءِ رندا کہ یک انقلاب اتکگ، جی۔ یک بنچال اتکگ کہ مردم حوصلہ رستا، ہمت رستا۔ او اے دا کہ لادے میر محمد بخش لہڑی یک اسٹوڈنٹ ات، تو سلیمان اسکول ءَ وانگ ات۔ آ کہ است لہتے وتی بلوچ اسٹوڈنٹ ءَ را یکجا کتگ، آئی تا گل خان نصیر ات، آزاد جمالدینی ات، لہتے دگر ات۔ و ایشی قیادت میر محمد بخش کنگ ات۔ آئی تصویر ہم ہما زمانے منی گوں است۔ تو ما مرچی بعد اسٹوڈنٹ چہ آنی سرا ریسرچ کنگ ءَ ایں۔ تو ما ہم ہمے چیز ءَ ہمے دچ زرتگ۔ تو آ یوسفی تحریک ءَ چہ متاثر بوتگ ءَ اسٹوڈنٹ تنظیم جوڑ کتگ ءَ، بلوچ اسٹوڈنٹ ایسوسیئیشن ءِ نام ءِ سرا۔ ہاں۔ پدا یوسف علی خان کہ اے دا اسٹوڈنٹانی گوں روت، پدا آ دا ملاقات کا، آ دا ملاقات کا، آخر آ لاہور ءِ تہا بلوچ اینڈ بلوچستان مسلم اسٹوڈنٹ ایسوسیئیشن ءِ نام ءِ سرا یک تنظیمے کہ پدا آ دا اے جوڑ کا۔ پدا اے تنظیم دیم ءَ رو دگہ جاگہانی تہا، پنجاب ءِ تہا اے دا اودا جوڑ بی۔ یوسف علی خان ہمے حوالہ ءَ کہ است کدی کہ انگلینڈ ءَ شتا۔ جی۔ آ کہ است ہمے وڑا دانشورانی گوں، مردم ملاقات کتا ہو۔ ملاقات آنی خیال و فکر۔ باز مردمانی گوا کمٹمنٹ زرتا۔ آ گوشتا کہ من ایشیا ءِ یک بے مثال یونیورسٹی وتی جھل مگسی ءِ تہا جوڑ کنگ، جی۔ اسکول ءَ تو جوڑ کتگ۔ ہاں۔ اسکول ءَ مئے یونیورسٹی ءِ رقبہ چہ پروفیسر محمود علی شاہ گوشی، جی۔ کہ بلوچستان یونیورسٹی پروفیسر اے سمینر کہ آ رقبہ، اسکول ءِ رقبہ اے یونیورسٹی ءَ مستر ہے۔ ہاں۔ آئی ہاسٹلانی تعداد مئے یونیورسٹی ہاسٹلانی تعداد زیاد ہے۔ آئی ایڈمن بلاک، اے ایڈمن بلاک ءَ چہ زیاد، آ زمانگ۔ محمود علی شاہ گوشی۔ ہاں۔ آ وت ہمے علاقہ ءِ گنداوہ ءِ مردم، علاقہ ءِ مردم۔ تو ہمادا لہتے پروفیسرانی گوں کمٹمنٹ زرتہ۔ ہاں۔ کدی میر عاقل خان و گلزار مری کہ لاہور ءَ وانگ ات، لینگویج کانفرنس ات، بلوچی چے کہ ایشانی چے مہمانانی سنبھالوک عاقل خان مینگل و گلزار ات و شیر محمد مری و مراد ساحر و لالا رند و دگہ سنگت باز شتگ ہمادا کانفرنس اٹینڈ کتگ۔ تو یک پروفیسر ات باقر علی شاہ۔ ہاں۔ کدی کہ آ اختتامی دعوت داتگ ات تو آئی تا ہمے شیر محمد مری ءَ گوشی کہ شما چونیں بدبختیں قومے۔ شما کرا یک نوجوان آتکگ، آ آتکگ مارا مجبور کتگ، ما آئی گوں کمٹمنٹ بکناں۔ آ گوشی کہ ما شمارا پیش داراں، ایشیا بے مثال یونیورسٹی من جھل مگسی ءِ تہا جوڑ کناں۔ جی۔ شما منی گوں کمٹمنٹ بکن، ما شمارا شر پیکیج ءِ تہا۔ جی، جی۔ گوشی مئے تہا لہتے مردم ایم فل کنگا ات، لہتے پی ایچ ڈی کنگا، باز مردمانی کو انڈیا ءِ تہا جی۔ کمٹمنٹ زرتگ، واپس اتکگ، ضلع شکار بوتگ۔ جی۔ تو آ یہ گوشی کہ یہ شما چونی بے بخت مردم۔ آ گوشی من کو ہر چیز است، درا دولت است، لیکن ہنر علم نہ، ہمیں تو دولت آرا کار واسطہ استعمال کنگ۔ استعمال کنگ کہ مارا ہنرمند و سائنسدانانی، انجینئر۔